صباح الخير عليكم، شخباركم؟ رجعت لكم اليوم باش نصاوب لكم واحد لا سالاد كتجي بجناب الطابله. لا سالاد ديال الدنجال. دايما كنصاوبوها عاديه، دابا في الترموميكس سهلت علينا الامر. دغيا كتقاد. دونك غادي نبدا لكم ان شاء الله باذن الله. دونك فوالا مون ترموميكس هو شاعل. دونك فاش غادي نبدا المهم المقادير قبل. عندي هنا الكمون وفلفله سميتو مليحه. هنا عندي الثومه والفلفله الحمراء والربيع. هنا مطيشه مقطعه صغيره. هنا عندي الدنجال اللي غسلته ونقيته. دونك غادي نبداو ان شاء الله. غادي نبدا بالفلفله ومطيشه نو بلوتو الفلفله والربيع والثومه. غادي جو في لي ميكسي. فوالا je vais les mixer. سمحوا لي ما عنديش la caméra aujourd'hui, pas grave. Je vais les mixer. Je vais mettre 6 secondes 6 secondes vitesse 6. Alors c'est une salade très facile à faire وفي الوقت كتجي زوينه وكتجي فوالا. ها الفلفله هي تقطعت لي شويه مع الطياب. انا ما كنبغيش جيم با اشي ترو مع الطياب. كتجي هي هذه فوالا. بليتو جو في سا. دونك جي راكلي لي باروا. الوغ من بعد شنو غندير؟ غنخلي هاد الفلفله. غادي نزيد على مطيشه هي كما كتشوفوا هي منقيه ومصوبه. غنزيدها على لو بول. فوالا مطيشه. وغادي شوفي لا اشي حتى هي نفس الشيء. نعطيها 6 سكوند. فوالا 6 سكوند 6 سكوند فيتاس 6. لا سلطه سهله ودغيا كتصور، ما كنضيعوش فيها الوقت بزاف. فوالا انتما شوفوا لو بول ديالي كلشي تخلط. دونك جو في رافلي لي باروا باش هادشي ما يطلعليش الفوق. فوالا لي باروا ديالي كلهم كنهبط لهم من الجناب. فوالا دونك شنو بقى لي غادي نزيد الدنجال. او الدنجال مصعوب نقي غادي نزيدو في لو بول. فوالا هاد الدنجال هاو درتو في لو بول. دونك ما غنزيدو لا مال حتى حاجه باسكو لا صوص طوماط ديجا راه طالقه صافي. سي تري سامبل. دونك غنزيد التوابل، الملحه، الكمون وشي ديال الفلفله حلوه. فوالا ومن بعد غنزيد شويه ديال زيت البلديه. انا كنعاود نخوي في هذا لو بول. فوالا دونك شحال ساهل هذا الترموميكس. ما اللي ما عندهاش خاصها تاخذو. تعيط لي انا ندير لها ديمونستراسيون. كنتسناكم. فوالا دونك جو كخوا كو سي تيرميني صافي. غادي نسد الترموميكس. جو في البروغرامي. دونك دابا خصو يطيب. غندير له 20 مينوت. فاروما. فوالا الدنجال هو كيطيب. تقالو واحد دابا جو سوي 6 مينوت.
3 minutes غتبقالو وغنزيد له عصير ديال الليمون. دونك كاين اللي كيدير عصير ديال الحامض بلوتو، كاين اللي كيدير الحامض، كاين اللي كيدير الخل. هذاكشي افوت كونفونونس، كلهم كيجوا معتبرين، كيجوا زوينين. دونك 20 minutes هو سالا تقريبا قريب يسالي. وغادي نجيو نمونطخي لو بلا فينال. هاد الدجاج طاب، دونك غادي نحطو غير في لو بلا دو سيرفيس. جا غزال، ريحه زوينه، زيت البلديه والرقامه. دونك غادي نحطو في لو بلا ديال التقديم. فوالا لو بلا ديالي ديال الدنجاله واتسوب. فوالا غزال، ريحته غزاله. دونك زينتو شي ديال الزيتون ديالي. انا عندي الزيتون والحامض وزيت البلديه. جادور صح، جو لو مي دون توت لي صوص. فوالا هاد الدجاج ساهل، اللي بغى يصور ماشي شي حاجه كثيره. وني لو ترموس كينفع. دابا انا ساليتو، دابا درت الغدا كيطيب. Et من بعد الغدا جو بو فيغ ان غاتو. دونك à l'espace d'une heure انا صوبت مي سالاد، صوبت مون ديسير. ولا المهم سي ان روبو ملتي فونكسيونيل. Donc d'abord je vais traduire pour les gens qui ne connaissent pas l'arabe. Donc là c'est un caviar d'aubergine. J'ai pris 4 aubergines que j'ai découpées en petits dés. J'ai pris la tomate que j'ai coupée en petits dés. J'ai pris un bouquet d'herbes. Il était déjà coupé. J'ai mis un peu d'ail. Donc ça c'est un caviar d'aubergine. Alors pour commencer, j'ai mis les oignons et l'ail et les herbes, et avec une petite goutte d'huile d'olive. Je les ai hachés au Thermomix. Ensuite, j'ai mis ma sauce tomate. J'ai mis les tomates plutôt coupées en petits morceaux que j'ai hachées également. Et ensuite, j'ai mis les aubergines coupées en dés. Donc j'ai laissé pendant 20 minutes. Varoma, vitesse 1 je pense, ou 2. Hein. Donc 20 minutes, ça fait mon caviar d'aubergine, il était prêt. Donc là, pour les gens qui ont une quantité, ils peuvent le faire et les mettre dans des boîtes hermétiques et les garder pour la semaine, pour même 10 jours. Hein. Mais il faut que les boîtes soient hermétiques. Voilà, je dis bien hermétiques. Voilà, donc je crois que c'est terminé. Et je vous laisse pour une prochaine recette, Inch'Allah. Allez, je vous dis au revoir. Salam alaikum. Voilà, le plat ديالي ديال الدنجاله واتسوب. فوالا غزال، ريحته غزاله. دونك زينتو شي ديال الزيتون ديالي. انا عندي الزيتون والحامض وزيت البلديه. جادور صح، جو لو مي دون توت لي صوص. فوالا هاد الدجاج ساهل، اللي بغى يصور ماشي شي حاجه كثيره. وني لو ترموس كينفع. دابا انا ساليتو، دابا درت الغدا كيطيب. ومن بعد الغدا جو بو فيغ ان غاتو. دونك à l'espace d'une heure انا صوبت مي سالاد، صوبت مون ديسير. ولا المهم c'est un robot multifonctionnel. Donc d'abord je vais traduire pour les gens qui ne connaissent pas l'arabe. Donc là c'est un caviar d'aubergine. J'ai pris 4 aubergines que j'ai découpées en petits dés. J'ai pris la tomate que j'ai coupée en petits dés. J'ai pris un bouquet d'herbes. Il était déjà coupé. J'ai mis un peu d'ail. Donc ça c'est un caviar d'aubergine. Alors pour commencer, j'ai mis les oignons et l'ail et les herbes, et avec une petite goutte d'huile d'olive. Je les ai hachés au Thermomix. Ensuite, j'ai mis ma sauce tomate. J'ai mis les tomates plutôt coupées en petits morceaux que j'ai hachés également. Et ensuite, j'ai mis les aubergines coupées en dés. Donc j'ai laissé pendant 20 minutes. Varoma, vitesse 1 je pense, ou 2. Hein. Donc 20 minutes, ça fait mon caviar d'aubergine, il était prêt. Donc là, pour les gens qui ont une quantité, ils peuvent le faire et les mettre dans des boîtes hermétiques et les garder pour la semaine, pour même 10 jours. Hein. Mais il faut que les boîtes soient hermétiques. Voilà, je dis bien hermétiques. Voilà, donc je crois que c'est terminé. Et je vous laisse pour une prochaine recette, Inch'Allah. Allez, je vous dis au revoir. Salam alaikum.